ژمارەیەکی بەرچاو لە ئەندامانی سینات و ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی ئەمەریکا و هەروەها ژمارەیە لە نێوەندە ستراتیژدانەرەکان دەنگی خۆیان بڵند کردووە لەسەر پاراستنی مافی کورد و مافی کەمایەتیەکانی تریش لە سوریادا. یەکێک لە هۆکارەکانی ئەو نیگەرانیەی دروست بووە بریتیە لە جموجۆڵەکانی تورکیا و ڕۆڵی تورکیا و هەروەهاش گردبوونەوەی هێزە چەکدارەکانی لەشکری نیشتیمانیی سوریا کە سەر بە تورکیان. سیروان قەچۆ لە دەنگی ئەمەریکا میوانی بەرنامەی ئەم هەفتەیەی چاوی واشنتنە. سیروان سوپاس بۆ ئامادەبوونت. ئەم دەنگانەی کە لە واشنتن بڵند بوونەتەوە بۆ پاراستنی مافی کەمایەتییەکان بە کوردیشەوە چەندێک گرنگن؟ گەلەکی گرینگن بەڵێ ژبەر ئەم ژبیر نەکن نوها د ئەنجومەنا سیناتۆ یا کۆنگرس ئامریکی دە و د ناڤ جڤاتا نوونەران دە گەلکی دەنگن کەسنی ناڤدار دەرکەتن نە تەنێ داخوازا پشتگریێ ژ بۆ کوردێن سووریێ د ڤێ قۆناغا گرینگ و هەستیار دە دکن لێ هەروها ب پلانان تێن بەڵێن وەکوو نموونە یانی دەنگ ئەمریکا گەلەک یانی د ڤان چەند ڕۆژێن داوید ژی بەحس کریە دوو سیناتۆرێن ناڤدار و و گرینگ کریس ڤان هۆلن یێ دمۆکرات و لینزی گراهام یێ کۆماری کو هەروها وەکوو کەسەکی نێزیکی ترامپ تێ دیتن پێش یان پرۆژەیاسایەک ئامادە کرنە کو ئەگەر هاتوو ترکیێ مایتێکرنەکە لەشکەری ل سووریێ ل هەمبەر ل دژی کوردان پێک ئانی وێ ئەمریکا ب تایبەت د ناڤ کۆنگرێسێ دە سزایên ئابووری ل دژی حکوومەتا رەجەب تەیب ئەردۆگان دەینە ئانینە پێش کۆنگرس هîn tu دەنگدان ل سەر نەهاتیە کرن ئەو دبێژن ئەڤ تەنێ وەکوو پیڤانەکێ هەمبەر ت گاڤەکە ترکیێ کو ئەمریکا ببینە ل دژی کوردان. ئەڤ یەک وەکوو نموونە. گەلەک ئەندامێن کۆنگرسێ وەکی دن ژی دەرکەتنە بەڵێن یانی نوها دو کەمپەین ئەم کارن بێژن بڕێڤە دبن. د ناڤ دیوارێن کۆنگرسێ دە هەولدان تێن کرن کو ب ڕاستی ترس هەیە ئەگەر هاتوو ترکیێ ئۆپەراسیۆنەکە لەشکەری ل دژی کوردان ل سووریێ پێک ئانی د ڤێ قۆناغێ دە نە تەنێ وێ کورد زیانێ ژێ ببینن لێ هەروها بەرژەوەندیێن ئەمریکا د چوارچێوەیا شەڕێ دژی داعش دە ئەمریکی دبێژن نوها ب دە هەزاران گرتیێن داعش ل وان کامپ و زندانان هەنە ئەگەر هات و ترکیێ دەرباسی وان دەڤەرا بوو دبە کو ئارامییا کو هەیە ژ هۆلێ ڕابە. لەو بەرنووسانەی کە ئامادە کراون و تا ببنە بڕیار بە تایبەتی ئەوانەی کۆنگرێسدا هیچ ئاماژەیەکی بەوە تیادایە کە کێ لەمەودوا ئەگەر ئەگەر تورکیا هێرشێکی کرد کێ لەمەودوا ئەو ئۆردوگایانەی دیلەکانی داعش یا کەسوکاری داعشیان تیادا هێڵراونەتەوە کێ دەیپارێزێ؟ نوها تشتەک هەیە یانی ژ دەرڤەی کۆنگرس ژی بڵێن شێوەرمەند یا ڕاوێژکارێ ئەولەکاریان نیشتیمانی ئەمریکا جێک سولڤن و هەروەها ڕاوێژکارێ نوو یێ کو پشتی چەند هەفتەیان ببە د ژێر ڕێڤەبەریا ترامپ دە مایک واڵتز هەردوا ل سەر ڤێ خالێ ب تایبەت ئاخافتن دانە د ڤان چەند ڕۆژێن داوی دە. ئەو دبێژن ئەمریکا نوها د ڤێ قۆناغێ دە نە مومکنە کو بهێلە ئەڤ ڕەوشا ل سووریێ ببە دەرفەت کو داعش گرتیێن خوە ژ ڤان زندانێن کو قەسەد کۆنترۆل هێزێن سووریا دمۆکراتیک کۆنترۆل دکن ئەمریکا و دێ ڕێ نەدوان. ئەو نابێژن وەک شێوەیی بە لێ ئەمریکا د ڕۆژێن داوی دە چەند تشتێن گرینگ کرنە. یەک ژێ ئاستا ئێریشێن ئاسمانی ل دژی بنگەه و کامپێن داعش ب تایبەت ل دەڤەرێن کو بەرێ ل ژێر کۆنترۆلا ڕێژیما ئەسەد دەبوون و نها ژێر کۆنترۆلا حکوومەتا نوو یا شامێن یا هەیئەت تەحریر شام دکن ئارمانج و هەروها ل دەڤەرێن ژێر کۆنترۆلا قەسەد ژی هەروها هەروها ل دەڤەرێن وەک نموونە ڕەقا کو ئەڤ ئەڤ هەفت هەشت ساڵن ل ژێر کۆنترۆلا هێزێن سووریا دمۆکراتیکە ئەمریکا هەبوونا خۆ بەهێز کریە. ئەمریکا حەتا بەری چەند ڕۆژان ژی ڤان چەند ساڵێن داوی دە دگۆ 900 لەشکەرێ مە هەنە نوها ئاخەفتن فەرمی پنتاگۆن دبێژە بێتری 2000 لەشکەرێ مە ل سووریە هەنە بەشەک ژێ 900 دمینن بە ئاوایەکی بەردەوام و 1100 1200 تێن گوهارتن بە ئاوایەکی بەردەوامش. بەرلۆ ئەمریکا بە ئەشکەرە و زەلالی ژ ترکیێرە ژ حکوومەتا نوو شامێرە و هەروەها ژ هەڤالبەندەی خۆیان کورد د هێزن سووریا دمۆکراتیک رە دەبێژن ئەم لورن داکۆ بمینن بکەیمانی دوێ قۆناغە ڤەگوهێزدە. ئەڤایە خالەکە گرینگ ئەمریکا دبێژە ئەم گەلەکی تێکلیە ناکن کی دەسەڵات بە دانوستاندنێ وان بە هەیئەت تەحریر شام ژی دەست پێکردنە شاندا ئەمریکی چوور لێ یا گرینگ یا پێشینیا ئەجەندای ئەمریکی لە سووریە دە ئەوە کو داعش جارە دن سەرێ خۆ هەل نەدە. ژ بۆ کو سەرێ خۆ هەل نەدە دوێ ئەمریکا هەبوونا خۆ لوێ دەکەێت دوێ خۆ بپارێزە. ئەو بەرنووسانەی کە لە کۆنگرێسن ئەکرێ وەها لێکیان بدەینەوە. کە بڵێین ئەگەر پەسەند کران لە کۆنگرێسدا ئیدی ئەمە دەبێتە بەرنامەی بەڕێوبەرایەتی ئەمەریکا واتە بەڕێوبەرایەتیەکەی داناڵد ترامپ بۆ پاراستنی کورد و کەمایەتیەکانی تریش لە سوریا. یانی ئێمە ez dibêjim niha du xet hene tên birêvebirin. Yek jê ew e ku em ê alîkariya Qesed berdewam bikin Hêzên Sûriya Demokratîk û belên di budceya 2025 an ya berevanî ya Pentagon de ku berî çend roja hate qebûlkirin beşekî niha hejmar nayê bîra min lê beşekî berçav ji wê budceya terxankirî ji bo çarçoweya dijî terorê Helbet beşek diçe ji bo alîkariya hêzên Iraqî û Pêşmerge li Iraq û Kurdistanê, lê beşekî girîng û berçav diçe ji bo Hêzên Sûriya Demokratîk. Ango Amerîka hîn plan wê hene ku ev perana 100% ne tenê ji bo kirîna çekan û perwerde û rahênanê ne, lê her wiha ji bo projeyên li ser erdê ne, projeyên ku dibin sedema seqamgîriyê. Ez dibêjim wê Amerîka di vê çarçeweyê de ev planên wiha ku hene, yanî Amerîka ev Di dema dawî de gelek caran Kurdan bi nav dike. Belên heta nuha jî Amerîka bi haydarî li vê meselê dinêre. Digot ev hevparê me li Sûriyê hene, hêzên Sûriya Demokratîk in, çend pêkhate li Sûriyê hene, li van deveran em bi wan re kar dikin. Lê nuha eşkere dibêjin parastina Kurdên Sûriyê û kêmneteweyên din çi li deverê jêr kontrola hêzên Sûriya Demokratîk çi jî li deverên din yên Sûriyê. Ev aya xaleke em bêjin xaleke siyasetê ye ku Amerîka ser dimeşe. Ez bawer dikim Ew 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 tiştên ku li Kongres tên kirin tenê di çarçoweya rêgirtina li ber Tirkiyeyê ku derbas nebin, lê 100% wê siyaseteke nû di qonaxa bê de. Nuha di van du sê hefteyên mayî de wê Biden bi vî şêweyî berdewam bike, lê 100% wê rêveberiya Biden Trump tiştekî nû bîne holê. Emê emê ta êsta bas wan kir لە پەیوەندی بە ئەمریکا و کورد و کەمایەتیەکانەوە، بەڵام سیروان لە ناو سوریا خۆیدا بوونی ئەمریکا چۆن دەبینرێ بە تایبەتی ئێستا کە لایەنێکی ئیسلامی توندڕەوە هاتووە جڵەوی هەموو بابەتەکانی لە سووریادا گرتووەتە دەست؟ یانی ئەم بێژن ئەبو محەمەد جۆلانی ڕێبەرێ هەیئەت تەحریر شام کو niha navê bi navê xwe yê fermî Ehmed Şerع tê naskirin behsa her kesî dike bêyî ku behsa Amerîkiya bike belên. Yanî xuyayê rêkeftinek di navbera wî û hinek aliyan de hatiye kirin ku behsa Amerîkiya neke ji ber ku Amerîkî dimînin li Sûriyê. Ew dibêje divê hêzên ji derveyî desthilata dewletê çekên xwe teslîm bikin û û hêzên Sûriya Demokratîk û devera Kurdî yanî Rojava bi nav kir ku divê ew hêzên li devera Kurdan bibin beşek ji yanî bibin dewlet li wê dekê serdest be lê behsa hebûna hêzên Amerîkî nekiriye. Xuyayê ew Bi vê pragmatîka xwe ya nû pênasînê bo yekê dike ku ez nikarim ji Amerîka re bêjim, di vê qonaxê de ez nikarim ji Amerîka re bêjim bi derkev. Bi taybet di demekê de ku ew pênasîna Amerîka dixwaze, pênasîna Amerîka û Tirkiyê û welatên din dixwaze ji bo ku ji bo ku rewabûnekê bide hukmê xwe. Hikûmetekey û bi desthelatekey. Sîrwan zor spas dekem. Spas belê. ئەڵبەتە ئازیزانم سپاسی بێ پایانم بۆ ئێوەی خۆشەویست کە تا ئێستە لەگەڵماندا بوون. تا هەفتەی ئایندە چاوێکی نوێی واشنتن، ڕێز و خۆشەویستی ستافی بەرنامە، هەروەها هی خۆیشم بەڵێن ساڵح پەسەند بفەرموون هەر لە خۆشیا جێتان بێڵین.